رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين. إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أعاذني الله وإياكم منها. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام كبادي ولا لي الإله إذا مهدله سبحانه وتعالى مرشا نبو كل ميي نبو دونينا إلهي دين تيسي يشرع عديسي iyo axkaamta sharciga inaan wax ka ogaano si aanu ugu camal falno sababta ay tahay ilaahay baanu doonaynaa inaanu caabudno calaa cilmin wa basiira. Waxayna u baahan tahay taasi, cilmi bay u baahan tahay. Cibaadada cilmi la-aan dacdaahi waa baatil marduuda oon ilaahay aqbalin. Marka kitaabkaan rabna inaanu akhrisano أعوذ بالله من عاوة وكتاب صوتتين زاد المستقنع باختصار المقنع مرعى سلي زاد المستقنع باختصار المقنع مركي تركيب كاس رواء كاس أنو نرحنا في الصومالي بانو أنو كم عنينينا زاد والا قرنية يوا صحيدة قفك أوقاته مركو صفريو مركو صفر آذيو صحيح أوقاته ودون ينكون وراءه تزاد لي هذا مستقنع يعني وحويا وطالب القناعة القناعة طالب القناعة قفك القناعة على دوني يعني الدنيا ذا قفنا وحضرا زاد بلن بوقاته قفنا زاد كفلا ماشو ربنا قاسين كرا أيو قاتا بك انت اوي يا وقفكو وقوقنا الكرا وزادة ساسين غنيس قفك كوقنا عيا زادك اوي يا وماشو ربو انو قارو قاسين كرا قفك كوقنا عيا الوحدة لنا ان ارو سنينين زاد كيوي زاد المستقنع أساس شيخكم العربي باختصار المقنع كتاب كله اللي يرد المقنع الرسو قابي يعني كتاب كان زاد المستقنع كتاب مستقل ماها كتاب أصل لوي أصل هراجري كتاب كله كهر يجري كتاب كان زاد المستقنع قابي سيد الرسو قابي أنا وان أكدونا إن شاء الله تعالى مقدمة الشيخ سيفان وفهمي دونا مركا ملعا زاد المستقنع فنتي وحين درين سينيسا وحانو نري قفكا كوقن عيا وحا ويرو زاد هو قاسين كرا مقصد كيسي مقصود كيسي زاد كيري زاد كان وحانو نري قفكا مسافر كا تاس مركا وحي دليلو تهي بني آدم كا انقا ادا وحانو امو بقنا داد النقي ومغالدو دي وقريفو دي تشوغ انانو نهي لكن حقيقة سفر تنجو جفنا
safar waliba aada u dheer oo dherir badan, aadana u dhib badan safaradana dunyada ku naqaanana ka duwan. Waa safar ka yeega ila alaakhira, aakhira aan u jeedno ila allahi tabaaraka wa tacaala. Safarkaasi marka zaad buu nooga baahan yahay, zaadku nooga baahan yahay waxa weeyaan waa cilmi iyo taqwo. Taqwo qofku ma gaari karo ilaa uu cilmi yeesho. Wataanu soo maraynay maana dhowrta muxaadaradii markaanu fadl ilcilmiga ka hadlaynay aayadii inama yakhsha allaha min cibaadihi alculamaa, ilaahay cidda ka baqda oo taqwada laga helaay waa culummada. Cilmigu isagaa taqwada dhaliya, zaadkii marka waa taqwada wey. Sida ilaahay subxaana wa tacaala ku leeyahay watazawaduu faina khayra zaadi taqwa wataquuni yaa uli lalbaab. War zaad qaata safaraad ku jirtaan, waana safar dheer oo aada iyo aada u dhib badan, dhirirna badane zaad qaata. Waxa la zaad qaatana waxaa ugu khayr badan taqwadii. Taqwadii waxaa taqwada kuu cadaynayaana waa cilmiga, waa cilmiga. Idan marka waxa weeyaan zaadu lmustaqdim, saasuu sheekhu ugu magacaabay zaadkii cilmigaaga. Cilmiga naftiisa waa kala maraatib. Martabada ugu hooseysa oo qofka cibaadadiisu ay ku ansaxayso unbuu ka hadlayaa. Xuna kitaabka waa kitaab mukhtasara. Inta qofka maaragtay cibaadadiisu ay ku ansaxayso kaga hadlaya aada maa kutubta mudawalka oo aada loo dheerdheereeyey maaha, oo fiqiga aada masaaisha furuucdeeda iyo aqwaasheeda iyo khilaafaadkeeda ka hadlaya maaha kitaabku sidaan arki doono. Marka waxa weeyaan waa darajada ugu hooseyso oo qofku uu cilmi ka ziyaadsan karo wey kitaabkani, xagga axkaamta cibaadaadka iyo wixii lamid ah, gaar ahaan ila kitaabka kitaab fiqhiya. Saasuu marka sheekhu ugu magacaabay zaadul mustaqniq, waxaana laga soo gaabiyey kitaabka la yirahdo almuqniq, waana noo iman doonaa. Waa kitaab kaloo nin kaloo sheekhay lahaa. Kitaabkan zaadul mustaqniq waxaa alifay nin sheekha oo magiciisa la yirahdo Muusa ibnu Axmed ibnu Muusa ibni Saalim ibni Ciisa ibni Saalim Alxajaawi Almaqdasi Sharafuddiin Abu Naja. Intaas waa magaciisi waa afkiriskiisi: Muusa ibni Axmed ibnu Muusa ibni Saalim ibni Ciisa ibni Saalim Alxajaawi Almaqdasi. Almaqdasi maxaa loo yiri? Magaalada uu ku dhashay kuna barbaaray uu deganaan jiray ayaa waxay ahayd Baytul Maqdis. Baytul Maqdis dhulkan hadda Yahuuddu haysato. Culumo badan oo la yirahdo Maqdasiyiin la yirahda baa jiray oo culumada Islaamka ka mid ah, oo cilmigoodii dadka muslimiinta ay ka faa'iideystaan. Culumadaas Maqdasiyiintaasoo ka mid ahaa Almaqdasi, laqabkiisa waxaa la dhihi jiray Sharafuddiin. Sharafuddiin maaragta Taqiyuddiin iyo Sharafuddiin iyo yani kelimaadka saasoo kaleeta waxay ahayd laqab martaba cilmi ah, martaba cilmi oo la gaaro. Sida hadda la yirahdo ninkaasi waa doctor iyo waa kada iyo loo yirahdo kale, hadda maraatibta cilmiga masii qofku oo yani darasaat ulculiya waa master waa doctor waa professor saas la yirahdo, ayaa culumada islaamku iyaguna laqabyo saasoo kale ka lahaayeen. Marka laqabkan Sharafuddiin waa laqab cilmi wey, waa laqab cilmi maaragta. Waxaana la yirahdaa Abu Naja. Abu Naja waa kunyo, kunyo wey. Kunyada waxaa la yirahdaa waxay abu aaba loogu yeero ama loogu yeero ummi fulan markii la yirahdo waa kunya, abu fulan markii la yirahdo waa kunya. Abu Naja marka magac maxaa waxaad kusoo aragteen baan umarinaya, magac isim iyo kunya iyo laqab aa jira. Isim iyo laqab, kunya iyo laqab. Hadda sheekhan isimkiisa waa Muusa ibni Axmed ibnu Muusa ibni Saalim ibni Ciisa ibni Saalim, intaas waa afkiriskiisi. Alxajaawi waa nisba, waa nisba. Almaqdasi marta waxaa laga yaabaa Alxajaawi nisbatun ila alqabiila inay tahay. Almaqdasi waa nisbatun ila albalad,
بلدكي او كل شيء. شرف الدين واللقب كيسي ابو النجا وكوين يديسي. تاريخ ده لنتي وحي هيد سقال بقول ايو لسن اي سيدي دي هجرية ده سقال بقول لسن اي سيدي دي هجرية ده ايو مارتي محوها ايو لنتي لو افصري. مركا الشيخ عاصم كتاب كله وانا كتاب مستقل ما هي وكتاب اصل هورله وكتاب هورله لغسو قوريي. مركو حان قبل لابين مقدمة الشيخ. قال المصنف رحمه الله تعالى مركو هروان اخرين ايا سي الفادة وحويا ان لا لحنين ومعرفتي بخوانها سيدي حيداد ومقشان. الحمد لله حمدا لا ينفد أفضل ما ينبغي أن يحمد وصلى الله وسلم على أفضل المصطفين محمد. فهذا مختصر في الفقه من مقنع الإمام الموفق أبي محمد على قول واحد وهو الراجح في مذهب أحمد. وربما حذفت منه مسائل نادرة الوقوع وزدت ما على مثله يعتمد إذ الهمم قد قصرت والأسباب المفضضة عن نيل المراد قد كثرت ومع صغر حجمه حوى ما يغني عن التطويل ولا حول ولا قوة إلا بالله وهو حسبنا ونعم الوكيل. سيدة بشيدين هذا الله هذا الله يكرر يرير أو كوكوان وي كتاب كنا ألفاد كوكوان مسائشي وكعبير أيو أيو كاليك دونا مختصر كاسي داسة شيخ وحولي هي وشيخ هذا مقعسان صوبرني وها موسى ابن أحمد ابن موسى الحجاوي قال الحمد لله إلهي بام هدله الحمد لله إلهي بام هدله أنكم هدنيا حمد بانكم هدنيا محد أردن بانكم هدنيا محد أردن أيامكم هدنيا حمد قاس لا ينفد عند ماني مستمرة. أفضل ما شيء كان وقفت قبلا ينبغي أن يحمد أي هم بونتا إن إلهي لكم هذه يعني وعن ربكم هذين يا ما هل مدى وقفت قبلا وربي مليه إن لكم هذه ساسو معنه نغني يعني أي أحمد الحمد لله حمدا بنقوم هذين يا لا ينفد نورت دمانين أفضل سيدا نقوم هذين يا نواسدي أفضل ما ينبغي أن يحمد أفضل ما أي أفضل حمد ما أدو حمد بوجيرة أفضل حمد مرتا ينبغي أن يحمد مضن انفب اللقوم هذيه يعني وفب مضيحي محد وفب مضيحي ادعو وفضي قبلا أن يكون مهدين إياه. ونحن كذلك نحمد الله تبارك وتعالى أفضل ما ينبغي أن يحمد. صلي ومرك وصلى الله إلهي حقون حريصه نعم وسلم الله النبت قليو على أفضل المصطفين كوي لدورتي كي وفضي قبضنا محمد صلى الله عليه وآله وسلم. طيب المصطفون وحالو جيدة الرسل رسل شاء إلهي دورتي هذا رسل شاء إلهي قولك لكسي دورتي وأولو العزم من الرسل أنبع إلهي دورتي أولو العزم ونبي الله النوح نبي الله إبراهيم
يا نبي الله موسى، يا نبي الله عيسى، يا نبي الله محمد صلى الله عليه وآله وسلم، أولو العزم من الرسل. ما هو نبي محمد صلى الله عليه وسلم وأفضله؟ أنبيائي يخصوا شيء هم المصطفون على دورتي وقوات، وعلى في دورتي أولو العزم منهم هو أولو العزم جاه. وحال في دورتي محمد صلى الله عليه وآله وسلم سأزرت ذو بركريي، وصلى الله وسلم على أفضل المصطفين، على أفضل المصطفين محمد صلى الله عليه وآله وسلم، وعلى آله وأنو كصلي يا وان سلام يا صلي يا سلامتي والوكل من يا يا وأصحابه أصحاب النبي يا ومن تعبد، أي من تعبد الله تبارك وتعالى. كلمة آل ولو مدوا هاي رهدان هدي كلي يد للشيبه وعلى آله بسلي رهده، وعلى جيدا جميع أتباعه صلى الله عليه وسلم في دينه ومدي مسلمين تاهيد ونبي قرصة عليه لما لو جيدا مركز، يعني آله أمته، أمته وأتباعه صلى الله عليه وآله وسلم. لكن هدي آلك وحكى لله الشيخ سيدة هذا مثلا وأصحابه ومن تعبد، هذا أصحابه ومن تعبد بلا الشيخ لو عطفي مركز خلو جيدا وآل بيته صلى الله عليه وآله وسلم المؤمنون من قرابته، آل بيته وحويا آل بيت النبي صلى الله عليه وسلم المؤمنون من قرابته، نبي قرابته في كل مؤمنين تأها، كل المؤمنين تأهين ليس له آل، ليس آله مثلا أبو لهب وكله ليس آله لأنه مات على الشرك والعياذ بالله، مركب مؤمنين تي ومن قرابته أحيد بل وجد مركز هذا مركز الكان وآل بيته بل وجد آل بيته صلى الله عليه وآله وسلم وأه مؤمنين تي نبي قرابته سي مؤمنين تي وأصحابه نسيدوك لأ أصحاب النبي الصحابي قلوا ماذا خير أهلان من لقي النبي صلى الله عليه وسلم مؤمنا به ومات على الإيمان، من لقي النبي صلى الله عليه وسلم مؤمنا به ومات على الإيمان قفتي سبع النبي فرميسا علي رسولك فرميسا نبي لك المي حدنا إيمانك إسلام نمدي كل انتي، هذا هو الصحابي، هذا هو الصحابي قلت أن نبي لقل من أن لك قارن أن ضد حتى واجر أن النبي بسكو وقت هاير أن نورا وقت النبي، لكن أن نبي عرق أن نبي لقل من وتابعين بأ لي رحنا مرك الصحابة بي لقل من تابعين لي رحنا مرك مرك قال كي يصحابتي نبي صحابة نبي رضوان الله تعالى عليه أجمعين أفضل هذه الأمة وي ومدان كو أغفى ديقى بضان وي كو أغفى ديقى بضان وي هيا قال عان تودنا ديتنا مسو قارتين هيا قال عان تودنا ديتنا مسو قارتين دين تيبي نبي قصو حنبارين أردادو دي التابعين تيبي كسليميني وديبين دي برين تابعين تينا وحيسي برين أتبادو دي وهكذا إلا تيتو أنه ما تنسو قارتين جيلا أنجيل مركزه وحافه مودي هذا النبي يقول صلى الله عليه وسلم يحمل هذا الدين من كل خلف عدوله، يحمل هذا الدين من كل خلف عدوله دين كان وحا حنبارة جيل كستا هو عدل قضلا لك أهل العلم وعلم سوى قاضي وعلم سوى حنبارة ودد عدول وادد عدول أهو وحي سوى خنباري لغوك السوريحي سلافنا وين علوم الله أركاه لما إحتراما
markii magacooda la sheegana loo duceeya, maxaa yeelay haddaynan iyagu jiri lahayn laga soo bilaabo saxaabadii. Markii saxaabada la sheego waa laabud an tarabi calayhim wataquul, qofka saxaabiga magaciisaba markii la sheego radia allahu canhu waa inaad tiraahdaa. Maaragta taabiciga iyo wixii ka dambeeyey oo culummada ahaa markii magacooda la sheego raximahu llah waa inaad tiraahdaa, laa tabxal. Maxaa yeelay ilaahi subxaana wa tacaala mu'miniinta saddex u qaybiyey, muhaajiriin iyo ansaar iyo kuwii ka dambeeyey. marka kuwa ka dambeeyay ilahi wuxuu ku tilmaamay waladiina jaa-uu min bacdihim yaquuluuna rabbana ifir lana waliikhwaanina aladiina sabaquuna biliimaan wala tajcal fi quluubina ghilla liladiina aamanuu rabbana inaka ra-uufur raxiim. ma aha inaad qofka muslimka ama caalimka ahaa, qofkii caalimka ahaa ee cilmiga maaragtay muxuu ahaa dulka oon ku lahaa inuu qalbigaaga wax ugu jiraan, la la waa inaad u ducaysaa. saa darteed marka sheekhu hata fiiri bal fiiri yani adabka uu nabarayo. wasala allahu wasalama calaa afdal lmustafayn muxamadin sala allahu alayhi waalihi wasalam wacalaa aalihi waasxaabihi waman tacabad buu yihi marka waman tacabad ilaa qiyaam saaca ay man tacabad allah, man tacabad allaha watadalala lahu bilcibaadati waaltaaca xuban lahu watacdiima. qofkii rabbi caabuday oo cibaado ugu fuduucay iyo taaco xuban lilaahi watacdiima, cibaadadaadu waa la caabudaa waa inayna kaa noqon. maxaad ilaahay u caabudaysaa? xuban lilaah watacdiiman lilaah umbaad rabbi u caabudaysaa ilaa qiyaamu saaca. idan ducada sheekhu hadda u duceeyey tashmaluna insha allah, tashmaluna insha allah, annaguna waa ku jirna iyo kuwa naga dambeeya iyo awlaadayada, ilaahay ba awlaadaha noo hagaajiyo. sheekhi marka wuxuu yidhi amaa bacdu, kelimadan marka amaa bacdu culummadan waxay isticmaalaan marka waxay yidhahdeen culummadu kalimatun yu'taa biha cinda adduxuuli fi lmowduuc aladii yuqsad, yani waa kelimad lala yimaado mawduuca la rabo in laga hadlo markaad bilaabaysid adgelaysid ayaa lala yimaadaa. maxaana loola imaanaa? lilfasli bayna almuqadimati waalmadmuum, muqadimadaada hore iyo madmuumka. yani markaad rabtid inaad wax ka hadashid arar baad samaysaa, war horudhacahaad samaysaa. warkaas horudhaca oo ilaahay mahadiisa iyo ammaantiisa iyo saliga nabiga iyay ku jiraan ayaa la rabaa marka inaad waxaad rabtay inaad kaasi inaad ka hadashid. marka warkaaga hore oo ararta hore ah iyo maqsuudka aad leedahay ayaa lagu kala fasliya. hadda sheekhu markuu ilaahay kusoo mahadiyey oo nabigu kusoo saliyey iyo saxaabadiisii ridwaan ullahi tacaala calayhim ajmaciin oo uu doonayo marka inuu ka hadlo wixii uu kurayo inuu ka hadlo kitaabkan uu alifaya ah ayuu wuxuu la yimid kelimadan ama bacdu. marka waa kelima lala yimaado oo loola yimaado lilfasli bayna almuqadimati waalmadmuun, waxayna dhacdaa cinda dukhuli fi lmowduuc aladii yuqsad, yani hore kama dhacdo. waxay mawduuca aad rabtid inaad ka hadashid markaad bilaabaysaa la sheega ama bacdu. waakar marka markuu ama bacdu yiri marka mawduuciisii buu galay oo wuxuu yiri fahada mukhtasarun fi lfiqhi min muqnici limam lmuwafaqi abi muxamadin cala qawlin waaxidin wahuwa arraajixu fi mazhabi axmed. yani waa dheer yaa warkiisu, lakin intaanaan rabnaa marka jumladan inaan samayno. maarata maqsuudku raba inuu ka hadlo waa kara fahada mukhtasarun fi lfiqhi min muqnici limam lmuwafaqi abi muxamadin cala qawlin waaxidin wahuwa arraajixu fi madhabi axmed. fahada kani hadaba waa isharatun lilqariib hada waxa kuu dhowey, hada baa la yidhahda marka. hada waa kitaabkan huwa qariibun xasiyan, qariibun xasiyan, xasiyan buu noogu dhow yahayo qof walbo hadda maanta anaga naga midihi. kitaabka waxaa laga yaabaa inuu hor yaallo sabaradiisi inuu u jeedo
ماركتها كان ما هنا الشيخ عنده كل شيء وكل الله يدودا إلا صدورتك تحتك أخر مغطى أورت هذا الطالة فهذا كان وهكذا ليس مالا شيء عن حسيا كل وين لكن قريبا في الذهن ذهني قبل كل ويهي ذهني قبل كل ويهي هي النفط هذا وحج عشر أنه كل ويهي هذا كان فوق هذا الضيف الآن ما تتقف حج عشر هاي ميرفق هدوك أجره يعني قلبك هذا قلبك هذا هو كتيرا كمان مقنع كمان مقنع مكة قد يكون يعني حضور كان هذا حسيا هنا يتهي هنا يتهي ذهنيا تهينا وادي ذكرت الله بابا الله وادي يبقى وكيرنا إلا كتابك إيه علمك وقلبك يبقى وكوي هاي إن شاء الله تعالى علمك أدو قلبك يبقى وكوي هاي ورؤى من هاي ما رجع في لو طلعنا نقبنا إنه وحكسة إيدي سنه درانك تصحالك يبقى إنه هدف إنه وجده ما دام كتابك بلو جيسي بداية سيان زوجنا إنه كتابك محونك فإيدي سنه دريك النوع سوى نبجرة جعلك سوى نبجرة مكة قريب في أذهاننا أذهان تيالك أدو بيها سسيا نوع نودو بيها يصدر دي سيورت يليك مغلا فهذا كان كتاب كان مختصر وي كتاب مختصر ولا سوقا بيه وي في الفقه فقه الحديث طيب كتاب مختصر مختصر هلو جيلا والغر خيرها المختصر ما قل لفظه وكثر معناه مختصر حال يرهبا الفاظ ويرتحي لكن معناه حنبار ستاي ووين هو بلاري ساس المختصر لير المختصر ما قل لفظه وحلفظه يسأي أراحلي سيرتحي هذا الذي سو يورادي يورادي سو عيطة هاي وعيطة هاي خدنا معنى بلارن وطا وآت كو ديقية معنى بلارن وآت كو ديقية أي أي وطا ساسا مختصر لويري في الفقه العجرة في علم الفقه في علم الفقه علم الفقه هو فوية وتديد تنوي قال النبي عليه صلى الله عليه وآله وسلم من يريد الله به خيرا يفقهه في الدين قفك إلهي خير لدونه دينك فهم سيا الفقه هو الفهم الفقه هو الفهم وإذا فهمت آيدا حديث كان معناها كجرة يروح لقاد دونه يعدقة يروح الوجود إن فهمته إن فهمت تقانيد معرفة أقول إن أبو دابا لكن علماء الفقهاء اللي يلهدوا وحيكون قونية الآن أحكام تشرعية وحيلا الفقه هو العلم بالأحكام الشرعية العملية المقتصرة من أدلتها من أدلتها التفصيلية وأدقوا فقهاء إيو أصوليين تأيو أي معنى هاس وإليهن أحكام تشرعك وليب عملك نقن كالو نقميو مثلا صلاة أحكام بيلاد ونقن صونك أحكام بيلاد وحلو نقميو صدقاء وحلو نقميو وهكذا بيع إيو لمدة وحلو نقمو وهكذا أحكام عملك يقفك وصمين لقى فرين وقفك الصمائي أحكام العملية مركلي أحكام الاعتقادية ما استبعيس مركل حيلين أحكام الاعتقادية مركل فقه ماها الفقه هو الفقه هو معي العلم بالأحكام الشرعية أحكام الشرع قاء إن تكون علمي لهذا أحكام الشرع قاء هو مدى عملي قاء فعلا مدى عقيدة وشرع ويتاي الأحكام الشرعية ويتاي لكن ليس عملية إنما هي اعتقادية واعتقادي عملي قوي لقاها وين تكون عمل فشل اوكي هذا المكتسبة من ادلتها التفصيلية ادلتي هي النصوص في قرآنك هي السنة اتكلم سيدة فحيس ومثلا حنقنا هاي صلاة اني واجب فحيس
واجبني ما هو حكم الشرعية فلانهن شنطة فلانهن إني واجب تهي واتخو ميس وعقبات علمي وعقبات حقيت كعقباتي فني حولي أقيم الصلاة لفظي أقيم الصلاة كفائدي ساز أجيلا من أدلتها التفصيلية مثلا وحان أبنى وفما يسمى هاي زنادو إني حاران تهي حاران إني حوك إلى شرعي هي حرمة وحرام حقين كفائدي سني ولا تقربوا الزنا زنا الحرود واننا ما كفائدي سني إذن وانا عملي لا هو عملي واجب كي إنا فشد محرم كي حرام كي إنا أتكجر ستي لا هو عملي بكو إليهن أحكام تاس شرعيك عمليك اللي قاعد فرعين أتسميسي هدنا أدلة اللي قفى إلي سنة شرعيك قرآن قي السنة دي اللي قفى إلي سنة أي فقه اللي يرى ماشي بحر حكا بحيا عقيدة دي عقيدة ما بك فهم كيدا يا قوانتي دو فقه ما همية حقيقة فقه يسوق قليسا ولأجل ذلك علماء إليهن والصحيح هو معرفة الأحكام معرفة أحكام الله العقدية في العملية سيدة صحيحة هي ومعرفة أحكام الله أحكامتي ربي أسود جيي وشرعي هاي وقران كون أسود جيي نرجو نفس مدي سكوع ديي إن أدبرته وإبقرتي هذا هو الفقه سواء كان هذه الأحكام عقدية أو عملية أما عقدي هالنقطة أما عملي هالنقطة ولأجل ذلك كتبت عقيدة لقاء اللي زمن كي هوري سلف كي هوري وهي يقانين الفقه الأكبر الفقه الأكبر فقه ينكرت أحكام العملية لأنه فقه أصغر مكة لا دي هو فقه أكبر وعقيدة دي فقه أصغرنا وأحكامتي إذا مكة هويا الأحكام العملية الأحكام الشرعية العملية فقه الفقه الحوية فقه يشمل العقيدة وها والأحكام العملية لكن هذا الشيء هو في أجيدة في الفقه المحكولية وفي القصة أنا نرام في الفقهاء وأها إن يتهي العلم بالأحكام الشرعية العملية المختصرة من أدلتها من أدلتها التفصيلية أساس أجيدة مرقب عليها فهذا كان مختصر وي وكتاب لسوقابي لفظي سوقابي هي معنيه سنة بلارية هي في الفقه وفي الفقه وجد الشيخ العلم بالأحكام الشرعية العملية أحكام عملية ليس عقدية إن كسر الفقه مركي لإطلاقه وعملي اعتقادي إلا غالي وعشم لنيه مركز وليه وغيري مختصر وليه من مقنع الإمام الموفق أبي محمد شيخ لقوم مقعابه إمام كهاية لقوم مقعابه الموفق أبي محمد أها الموفق هو لقب كيس أبي محمد نوكيدي سمك عيسى ملك مشيقين أنك الشيخ دورنا إن شاء الله تعالى لكن هذا الشيخ هو نوشيق الكرية لقب كيسي إيه وهو نوشيق الكويدي من مقنع الإمام شيخ إمام كأها كتاب كيسي مقنع أها المقنع وحوية واسمه كتابوي من مقنع الإمام الموفق شيخ الإمام كاسو الموفق أها ولغف كيسي أبي محمد أها الشيخ المقنع يسمى كوها ليلة ده عبد الله ابن أحمد ابن محمد ابن قدامة المقدسي رحمه الله تعالى الموفق ساسو ليمك أبو محمد الموفق مقعيسو وعبد الله ابن أحمد ابن محمد ابن قدامة المقدسي برضو شيخا له زاد المستقنعة مختصر كان له أسنوى مقدسي شيخه كتاب في صوبة بين يروى مقدسي كله لكن شيخ هو رأي الرئي في هورا سقال بقول لفن يسيدي دي أيو بنتي شيخا موفقنا لف بقول يلا لا تكيبو بنتي بركو هو الرئي ما هو قرني بكو الرئي بركو الشيخ اللي يرهدو الموفق
magaciisu cabd اllah ibn axmed ibn maxamed ibn qudaama ibn qudaama ayuu mashhuur ku yahay. Ibn qudaama ayuu mashhuur ku yahay. Marka afar kitaab buu leeyahay oo fiqiga ah, oo kulligii afar waana fiqh imaami axmed ibn xambal, sida arki doona ana bayna jumlada hore. Fahada mukhtasar fi lfiqh min muqnic imam lmuwafaq abi muxamed cala qawl waxid wahuwa raajicu fi madhab imaami axmed. Waa fiqh imaami axmed wey labadooduba. Marka culamada marka unasa sheegta madhabka imaamu axmed ibn xambal alshaybani raximahu llahu tacaala, oo aimada asxaab lmadaahibka ah ee afarta mid ka mid ah, weliba kii ugu dambeeyey ah adigu imaamu shaafici bay isla caasireen raximahu llah raximahum allah labadoodaba allah unaxariiste. Marka imaamu axmed ibn xambal alshaybani raximahu llahu tacaala saaxib lmusnad madhabkiisa culamada u nasa sheegtay waxaa la yihahdaa alxanaabila, alxanaabila magacaasa la yihahda. Sida culamada imaamu shaafici madhabkiisa ugu nisba sheegtaba loo yihahdo ashawaafici aw shaaficiyuun. Kuwa imaamu malik ku nisba sheegtana waxaa la yihahda almalikiya. Kuwa imaamu abi xaniifa u nisba sheegtana waxaa la yihahda alaxnaaf. Magacyadaas bay leeyihin. Marka sheikhan almuwafaq wuxuu ka mid yahay culumada ugu caansan ugu cilmiga badan fiqiga imaam axmed ibn xambal oo xanaabilada ah uu ka mid yahay, raggooda cumdaha ayuu ka mid yahay. Sida masala imaamu nawowi raximahu llahu tacaala uu madhabka imaamu shaafici ku yahay oo kale buu ku ahaa madhabka imaamu axmed raximahu llahu tacaala. Afar kitaab buu leeyahay marka oo kala saxaysa. Kitaabka ugu horeeya waxaa la yihahdaa alcumda, cumdat lfiqhi baa lagu magacaabaa. Alcumdana waa laiska yihahdaa markii laiska soo gaabiyo alcumda, laakiin magaciisu cumdat lfiqhi yani fiqh limaami axmed. Kitaabkaasi waa kitaab mukhtasara, aad mukhtasar wa cibaaraadkiisu ay gaagaaban yihiin, sahalna yihiin. Hal qawl keliya unbuuna sheegaya, yani waa aragto madhabka naftiisa aimadii iyo culimadii ofba qawlba qawl aqwaal badan baa ku jirta. Masaaisha qaarkood waa laisku khilaafa, waqiila kida waqiila kida waqiila kida baad ku arkaysaa markaad kitaaba mudawal ka aadeed. Sheikhan marka kitaabkan alcumda aqwaal kale iyo midna ma keenin, hal qawl keliya ku ekaaday oo madhabka imaamu axmed ah, wuxuuna ugu talagalay dadka bilowga ah. Waa daraja lula litaalib lfiqi, qofka taalib lfiqiga kitaabka ugu horeeyo bilaabayo buu ugu talagalay kitaabkaas alcumda. Marka kabacdi markuu alifay kitaabkaas, kitaab yar uu kor uga kacay oo wax yar ka sareeya ayuu haddana alifay hoosna fiqigiya. Kitaabka wuxuu ku magacaabay almuqnic, waa midka rabba la ikhtisaariyey wey, bikhtisaar muqnic limam meeshuu leeyahay almuqnic aan buu sameeyey. Almuqnicu marka nooc tawasuc ah buu geliyey isagu, oo waa ka waafacsan yahay cumdihii, oo wuxuu samaynayaa wuxuu sheegayaa khilaafaadka. Haddii culummada xanaabiladu ay isku khilaafeen, laba qowl buu ka sheegayaa. Fawaayaha imaamu axmed mararka qaarkood hal mas'ala waaxida ayaa hal ra'yi wax ka badan imaamu axmed laga wariyaa. Markaasa waxaa la leh imaamu axmed saa buu yidhi wa fi riwaayatin ukhra qaala kada. Marka alqawlaynka wuxuu ujeedaa aimadii xanaabilada oo imaamu axmed ka dambeysay khilaafkooda, iyo riwaayadihii maaragtay muxuu imaamu axmed laga wariyey hadday laba iyo saddex iyo yihiin, iyo waxa la yihahdo alwajhayn waxtimaalayn iyo wax la yihaahdo oo qofka madhabka markuu si fiican usii dhex galo uu ka dhergi doono ka bogan doono. Laakiin aanan hadda jeclayn in maadaama yaanaanu welinahay calaa mustawa albidaa'i inaanu isku mashquulino. Almuhim kitaabkan muqnica ahi khilaafaad madhabka dhexdiisa buu ku sheegay, khilaafaad madhabka dhexdiisa buu ku sheegay.
أما إمامي إمام أحمد كدب بيسيها يسكو خلافين أما إمام أحمد نفسي رحمه الله تعالى فهو يذكر الدول مسألة عن هالغورية يعني قمده حسب هاي قمده قول واحد بوشيغي أما لكن مقنع أكثر من قول بوشيغي خلاف بوشيغي لكن ماذا في كدخديسة ودرجة اللبعض بركة بركو قفك أربع يقصوات من مايو كتاب كان عمدها وأساسيات كي فقه يقول فهمه يؤسر الشيء أيو مركز خلافاتك أيو قرأيه وكلا فجحانيا وهو كهي جيي كتاب كرا الصدحات كتاب كرا الصدحات وكهي جيي كتاب كرا الصدحات وحكم العربي الكافي الكافي خلافك ملافك حانا بلغة أيو شيغية سكوا أساسا انتو كل شيغي المقنع كتابك اسم مقنع خلاف كوا أساسا أيو كل شيغي وأرضي مكرو عمده وأساسيات كي وصابرته وقره وصوكه ومقنع وقصته عمده لصوكه مقنع وقصي فهذا خلافات كي قولين فأيو أهلا بدو يصوبه قادي مسكح دي سيئو فوق سيكوره وكعضي خلاف كمركا انتا كسي بلارا مذهبك امام احمد الحديثة ايو تشيغي كتابا الكافي اذا فوق كتاب المغنعوي مكاس كبعد الوضوع اللي في كتاب ليلة المغني وكتاب مشهورة المغني لابن قدامة كتاب ويوي كتاب كاس مركا خلاف كي مذهبك اي خلاف كي كليتي مذاهبتك لأ أنا مكشيرية فقه المقارن عمله وكلا فقه الليرات مقدقية وصيدة مجموعة إمام النووي وكلا رحمه الله تعالى مركة مركة وفو مركة أيو إلالي تدرجك يقرقع يقرطانك علمك ابتدائي جيهورة وفقد تشيي العمدة مركة وقفكي وحصوب برطان ارتادة يعني مناهجتا علمه وحكو برطان وحاولين برنمري اسكول يا سكندري يا مرتي هاي اسكول ساسي اسعران قرأ اسعران مكا وعبو طلق لي كتابك العمدة قفك مكا غرو بداية طلب العلم اساسيات كي هي اصول شيبا لغبرية خدنا المقنع بكهجي وحوضا هو شيغي اقواشي حنا بلدا اي لبقى والوكشيغ اي مرتي مخوان روايرها امام محمد الله روايرها وكشيغ وحي لمكتا هذانا الكافي او كسي واسع سن وبدي هذانا كتابك ليرضا المغني قفك مركو بسلاره ومركو فقهي فنتي وصفعا وقاره خير مارك محوها واسوي اجتهادي كرو وكتابوينو كتابك المغني ومركو سبيي شيخان الحجاوي كتابك في لبعد شيخ الموفق وأخا المقنع اللي هو الموفق أفضل كتاب العمدة ثم المقنع ثم الكافي ثم المغني المغني بحكة سوى قادة يا خي وعلى قولها بلك كتاب كتاب المقنع ودرجة اللبارها هي حاجة ويبي أقواشي مركة اللبارها قولها هو الشيخ الموفق أي قارك شري مكان سكري وفر الشيغي هل كقول وراجع هذا الشيغي يعني في كسور عليي درجة لي عنده كسور علي مستقنع مكر زاد المستقنع مكر عويا مخنعي ولا سوء عليي وبوفكي عندها عمر وكلا لكين أيوة عندها عمر وكلا لكين الحجار ومركة كتاب كيلو درجة لوارها أي درجة لكروات كينا مركة وانا اكد دونا لغاية سمك قول كيسا مركو حولي هاي حجاري وكيسا اندير غنو غنو حولي هاي فهذا مختصر لي في الفقه اي في الفقه الامام في الفقه فقه قد اهديسا برضو فقه الامام فقه الامام احمد وي من مقنع الامام الموفق امامك الموفقها كتاب كيس مقنعها أي سير اختصارية بغير موافقة سواء أبي محمد على قول واحد
هل قول مقصور افتساري. أما مقنع أصل كها مسألة كسر لرقة الكجرة لا نقول ولا شيء حد من حجار ولا سمي لا نقول منه حد شيء متكلم كسر كسر يعني على قول واحد يصير وهو قول كاسنا الراجح لي هذه مسألة ولا رقم الكجرة قولك قولنا قولك راجح أبو قالنا يا كوس ويا قولك مرجوح أنا ولا كتجية أو موافقنا ولا يعلق قول بول الشيغي قولك راجحها يكي مرجوحها الله ولا هو الشيغي مركتا لكن حجاري ومحو سميي قولك مرجوحها وكتغيا قولك راجحها كريو فكرة وكوغا سميي وفي مذهب إمام أحمد راجح كوا مذهب إمام راجح كوا وحدنا كرتا قول كاف مذاهب تكالا إنو راجح كوا هين مركبا دارو سوء من الإمام أحمد وكوا الله يوم أقواش كجبتا مسألة بس قول كده راجعها بكو قاصري كي مرجوحانا وكتغي وقام كي مركز وقدقي كتاب كي مغنعا هو ألف الموفق هو ألفنا أيو قدقي مرك كأنما مرك حجاوي وغنو مارتي مهوها كتاب كي مغنعا ها ودرجة الربابها ودرجة الكروات كياني مرك أرضي لربا مرك وفضو بهاي إنو عمدك بالله ينو زاد المستقنع قبل لابو لبلا مكوى سوا لبلا مكوى سوا ما دام المقنع وكسو عليي يعني وحرين على درجة العمدة وكاني في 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 زاد المستقنع طيب مكا زاد المستقنع انا تقبل لودد ينا العمدة قبل لودد مكا و و و و اسكمد وي و اسكمد هاي اللي لابد هو مختصرات كوكولا ومدر في اسوشي سيئة وعلى قول واحدة على قول الراجح أما مقنع مستقنع على قصه مستقنع على قصه قابيي وكوا أحسن أنت أصل الله قول بواشيقي تأس ولا فهمان أم علينا يا أنت أصل أن هذا وحان ونلعنا هاي ما دامه نفتدائي بالله ولي هاي بل الله دفكها فهمين من أكورا لرى كتاب هكوك لدونايين برضو وحوك الله يا شيخ نواصل مرك اختصار كمرك بوشيري وحولي وربما ربما حذفت وحلقي رأينا نقوليه منه كتاب كي مقنعها إن نقوليه مسائل مسائل مقنع كجرتي إن المستقنع مستقنع كقوليه مسائل شاسو نادرة في الوقوع إن إدعى هي نادرة هي نفتة هي مسائل وحاجر عندي لكن أي علماء فقهاء استقوا درسان ساسا حدين على محل جي إليا أنا ولد عينين مسائل الصوص كريتاه وموفق ومغنى على كل شيء جي وإن قوينا يا رويد إن قوي هذا على وزدت إن كل زيادة وضع على على ما شيء ما ما شيء إن كل زيادة على مثل سبق لي يعتمد له إذا مكة وكيو كولن اختصاصك وكتابك كان مقنع وكسميي واحد حرمات مثلا هذه الرقة والكتشفته قولك مرجوحة روحت في وكتقي راجحة كريو كاستومي هذا واحد مسائل عن عملي اهين ورابع اهنين وقدرسها هذه مقنع وكتشفتنا وكحت في ايضا فإذا كلا وأن لغم نارمين ولغم نارمانا وموافق ومقنع كل شيء لنا وقدري انت اسو سمي حجاوي انت اسو سمي حجاوي مرك صدرت له مرك يروي وكو سيري انو حد في وتو يري هرنو سيري على قول واحد وهو الراجح يعني قول كي قال الله هذا هو حد في كو مد قال الله وربما حذفت منه مسائل نادرة الوقوع وحادثة كرتين نقوليه مسائل نادرة الوقوع إلى دعوة نادر تحي وقدر سهان ما شاء الله كيني وموفق وكل شيء كتاب كيسا ممكن أيضا هو الحفي اختصار كي كم تحي وزدت عن كل زيادية ما مسائل كلا هي معلومات كلا وعلى مثله وحان زيادية وحرمت كا يعتمد له اعتماده مسائل مهمة تحي مسائل مهمة هو أصول عيتاي لكن هناك شيء موفق
kitaabkiisa muqnica ayaan ku sheegayaa buu yidhi. ikhtisaarkiisu marka intaasoo marka ayuu ku sheegay. su-aasha kaloo marka meesha ka imaanaysa waxay tahay, maxaa ku kalifay Hajjaawi inuu soo ikhtisaariyo kitaab hore loo alifay? ila waxbuu ka cadfay, wuxuu ka cadfay oo ka gooyey, waa cilmi sooma. maxaa ku keenay? waxaa ku dhaliyay waa tan, idil himamu qad qasurat, dadka himamkoodii himadoodii ayaa gaabatay, waa gaabatay. iraada ma jirto jaazima. qof walba markuu arko kitaabkan aada u weyn waa ka himo dhacayaa, maba danaynaya, waa ka tegaya, waa doqon, waa xagga uga jeesanaya. laakiin waagii hore dadka himadoodu aaday caali u ahayd, aaday caali u ahayd, wax kastoo macluumaada inay ziyaadsadaan ayaa dhici jirtay. laakiin hadda ma jirto. hadda himamkii waa sii yaraatay. waa waqtigaasoo qarnigii tobnaad ah, markuu sheekhaanu sidaan leeyahay. maantana maxaad u malaynaysaa un qarnigii 15-aad ku dhex jirno. idil himamu qad qasurat, himamkii iyo hirowgii iyo jacaylkii cilmiga lagu qabay iyo casiimadii iyo go-aankii ayaa gaabato yaraatay. maadaama marka gaabatay, wax yar marka ay xoolaha ka meel gaari karaan in loo soo ururiyo cilmigii. walasbaabu almuthabbidatu can nayli lmuraadi qad kasurat, walasbaabu asbaabtii almuthabbidatu ee waxsida kugu ridaysay iyo xoog xumida ku fariisinaysay, can nayli lmuraad muraadkaaga inaad gaarto kaa fariisinaysana, qad kasurat waa badatay, aaday u badatay. yacni muraadkaaga cilmiga inaad gaarto asbaabta ku xoog xumaynaysa, ku fariisinaysa, waxsida kugu abuuraysa way badatay. haddana maanta maxaad u malayn lahayd hadday sheekhu joogo? yaa wax badan baa jira, wax badan baa jira. hadda asbaabta waxaa weyaan aad noo culayska noogu ridayso inaanba muraadka iyaga gaarnaba waa badan tahay. asbaabu dunya aaday u tira badan tahay. dadkiiba waqtiiba waa la-ayihin, waqtigii barakadiiba waa ka tagtay, maskaxdoodii waa mashawash, waa qaybsan tahay, cilmigiiba uma furna. waa wax jira weeye, waa xaqiiqo jirta. ilaahu noo naxariis, ilaa waqtigana waa barakee, ayaduna waa badatay. sidaas awgeed ayaan usoo gaabiyo leeya marka. laakiin hal ogow, kitaabku haba gaabnaado oo xajmigiisu ha yaraadee, macno weyn oo kutubta dhaadheer wixii ku jiray oo uruufsan ah kaa deeqi kara baa ka buuxa. kitaabku xajmigiisu ha yaraadee, cilmiga ku jiraahi waa cilmi kutubta dhaadheer oo balbalaaran oo waaweyn oo mujaladaadka ka buuxa, cilmiga ku jiraa lagu soo ururiyey isagoo xajmigiisu yaryahay. saas darteed marka wuxuu ku leeyahay, maadaama uu sheegay himadii inay yaraatay, asbaabtiina ay muxuu ahaa ku fariisinaysay oo ku maaragtay ku xoog xumaynaysa ay badan yihiin, ma xoogaa fulaniba markay ku gashay ayuu ku geesinimo gelinaya. wuxuu ku yidhi wamaca sigari xajmihi, kitaabkan xajmigiisa yaraantiisa aad ba aragtide xawaa, wuxuu jamciyey oo uruuriyey, maa yugni cani tatwiil, wax kaa deeqayood kaga maarmaysid kutubta dhaadheer oo mujaladaadka waaweyn ahoo warkooda aada u badan yahay, wax kaa deeqaya ka buuxa. waa yar yahay xajmigiisu, laakiin cilmiga ku uruursan waa cilmi kaa deeqaya kutubta mudawalaadka oo mujaladaadka waaweyn gaaray, kaa deeqaya ba ka buuxa. marka hacasan hafulayoolin hafulayoolin magacaa jira hore usoco casiimadaada xooji marka. kitaabka yarkay xajmigiisu yar yahay oo islaalahayba muddo yaraaba lagu dhamaynayaa, cilmi badan baa ka buuxa, wax badan aad baranaysa. bal horta asaga bal horta dhamme asaga bal akhri akhri akhri, haddii hor dhamme adaaba cilmi badan faa'iidaysan doone. lagu geesinima gelinaya. maasha allah jazaahu llahu khayran. yani kaanama shiikha waxaad mada culumadu waa adibaau lquluub, quluubta adibadoodii waay. marka meel dhow wax kaa tusaya, meel dhow wax kaa tusaya. wamaca sigari xajmihi, xajmigiisa yaraantiisa yani maca anahu sagiiru lxajmi uu yahay kitaabku, xawa ay jamaca maa yugni cani tadwiil.
wax kaa diiqaya tadwiil iyo war badan oo dheer iyo kutubta aad warkooda u dheer yahay. Markaasuu yidhi walaa xawla walaa quwata ilaa billaah wahuwa xasbuna wanicma alwakiil وهذه الكلمة لا حول ولا قوة إلا بالله نبي فوق الإمام صلى الله عليه وآله وسلم كنز من كنوز الجنة معنى يدن حوليا لا حول أي لا تحول لا حول في دفع ضر إلى حيو حالت أنو ضر يدبر قصر سعودان السجعلي ملهي ولا قوة أودنا ملهي أن خير كفجاره يوهي عن فعية إلا بالله ألا كلمه سموي إلا بالله أي بتوفيق الله تبارك وتعالى وإعانته إلهي إنه هو فجية فبنكو كلمه يموي ولأجل ذلك طاعة نبي صلى الله عليه وآله وسلم دعاء سبحانك من أنجلتي اللهم إني على ذكرك وشكرك وحسن عبادتك إلهي وكلمه ذكرigaaga iyo shukrigaaga iyo cibaadadaada wanaajinteeda ilaahay ugu kaalmee. Marka culimmaduna saasay dhihi jireen laa xawla lana walaa quwa ila camal buu gelaya cilmi buu alifaya haddaan ilaahay subxaana watacaala uuna waafajinin ma awoodi karo. Wahuwa xasbuna wahuwa allana xasbuna kaafigaya wey rabbaa nagu filan wanicma alwakiil waxaana tara saartan rabbi baa u nicmo lahaaday. Intaas marka sheikhu wuxuu kusoo gabagabeeyey مقدمة وحالي هذا كتابك قرح الله يعني كتابك ألفه إنه فقيه إنه مختصر يهي إنه كسو افتساري كتابك على الشيخ الموفق أبي محمد ومقنعها سدو افتساري يعني إنه تهي مسألة هذه اللي قول كجرتي إنه قول كفاجحة أو فيغنيه قول كمار في محوها muxuu marjuuxaana uu xadfayo muxuu ahaa iyo in maaragtay muxuu ahaa masaaisha dicitaankeeda ay naadirka tahay uu xadfayo masaa-il uuna sheegin muwafaq uuna sheegin uuna muqnica ku sheegin laakiin muctamad ahe usuulana uu ku darayo uu ku ziyaadinayo. Intaasoo marka kitaabkii nooga hadlay hadda kabacdi marka kitaabkii buu gelayaa أبواتي يكتبتي في قيبو قليا وقصه المريي كتاب الطهارة إن شاء الله تعالى ونربح درسك دمب بإذن الله تعالى. وإلى هنا وسبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.